بسم الله الرحمن الرحيم والذاريات ذروا. سیند بایت بلاف کر. فالحاملات وقرا. اب اورت باران هلگر. فالجاريات يسرا. اب جميت اب صناهي ات اینو چن. فالمقسمات أمرا. اب ملیاکتت کاروباران لگ کن. إنما توعدون لصادق. سیند بوان همیان تشت پیمان بو هوا پی هاتیه دان اشمرنی و قیامت راسته. وإن الدين لواقع. و روژ قیامت و جزادان ده هر ایت. والسماء ذات الحبك. و سیند اب عسمان جوان و خدان رک مکم. إنكم لفي قول مختلف. ابراستی هین در حق محمدی دا هر جار آخفتنه کت کن جارت بیجن سیربنده و جارت بیجن یدینه و جارجی بیجن شعره. يؤفك عنه من أفك. او دیش باوری اینان اب قرآن و محمدی اینه دیر اخستن اوید اش راستری هاتینه دیر اخستن. قتل الخراصون. لعنت الدروینان بن اوید هر جاره که تشتکی در حق پیغمبری دا دبیجن. الذين هم في غمرة ساهون. اوید نزانین دا بی آگه. يسألون أيان يوم الدين. بوترانه سیارت کن پاکنگیه روژا جزادان آنکو روژا قیامته. يوم هم على النار يفتنون. او روژا او اول سر آگریت این سلطن. ذوقوا فتنتكم. Û îza û nexweşî bi wan bit ewêd gawir bûyn. Wê rojê ewa peyman bi wan pê hatiye dan û ew roj yan roja Bedrê ye yan ya qiyametê.